علی اکبر شہید کربلا اگے لکھ قاسم شہید کربلا اور راول پنڈی والے جدو دعا شہزادے اگے لفظ شہید آیا عباس دے ہاتھ جڑ گئے نا عقل مار کے آدا مولا مرضی دا مالک ہے تو شہید پہ لکھے نئے ندیاں بھڑا سورے بنائی بیٹھی ہیں کو یادی ہے اکبر نگانا میں بننا ہے ماتم کر کے آتا ہے میں نو زینب لکھنا نہیں ہوں گا ماں ملنا کھلو کے اکبر روڑا شروع کیتا ہے ماں بلتے سگرا ماتم کیتا ہے حکل مار کے آتی ہے نارو اکبر میں لڑی پہیا لکھ حسین ابن علی شہید کربلا لکھ آون ابن علی شہید کربلا عبداللہ ابن علی شہید کربلا جعفر ابن علی شہید کربلا عمران ابن علی شہید کربلا ہن لکھ عباس ابن علی شہید کربلا اپنے نام کے شہید لکھ کے عباس آدھن الحمدللہ مولا ہن کی لکھا فرمایا ہن لکھ علی اکبر ابن حسین شہید کربلا اج میں جتھے جتھے بابا جی جملہ پڑھیا بڑا اوکھا جوانا برداشت کیتا ہے ہن لکھ علی اکبر شہید کربلا اگے لکھ قاسم شہید کربلا اور راول پنڈی والے جدو دعا شہزادے اگے لفظ شہید آیا عباس دے ہاتھ جڑ گئے نا عقل مار کے آدا مولا مرضی دا مالک ہے تو شہید پہ لکھے نئے ندیاں بھڑا سورے بنائی بیٹھی ہیں کو یادی ہے اکبر نگانا میں بننا کو یادی ہے قاسم نسیرا حوصلہ حوصلہ جی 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 او جوانی مان نو کرا او مٹی تے بہ کے رونا والی قوم او اوکھے دور چلی دی دھی تے برکھے نے رونا والی قوم مولا کوئی یادی ہے گانا میں بننا ہے کوئی یاد یہ سیرا مقامہ بھائی میں وعدہ کیتا ہے مولا ہن کی لکھا لکھ علی اصغر شہید کربلا مولا اصغر تے شہید شل میں پڑھ لوا انشاءاللہ میں پڑھ لوا ہن مصائب شروع پہ کردا مولا ہن کی لکھا جتنے سید ہو سیدزادیاں تہاڈی کنیز دا پتر ہاں معافی بھی دیو تے اجازت بھی دیو لکھ زینب یا سیدہ کیا لکھ زینب عباس آدن مولا کے آکھے جی فرمایا لکھ زینب بنت علی زے یہ نون بے آواز آ رہی ہے زے یہ نون بے بی بی اپنے پتران آواز تے میری مدد کریں میں ہی میں پہ پڑھدا زینب دی زے اتے پا نکتہ تے اجا یہ دی شکل بنائی نہیں رکھ قلم شبیر دے قدمہ تے وط قلم عباس نے یا حسین رکھ قلم شبیر دے قدمہ تے وط قلم عباس نے غازی آدم میں واقف نہیں وہ کچھ نہ واتا تسا خود پہچان کرائی نہیں غازی مادم کر گیا آدم میں نو قسم خدا دی پورا
जिंदगी बेच तुसा इंज तहरीर कोई बात नहीं तुसी जीवो जेड़े हाल च खड़े हो जिवें खड़े हो मेरे तुहानू लखां सलाम ने आए ते हुसैन दी बारगाह च दो जुमले पढ़ा या छोड़ देवा मिंबर मसायब ते अजे मैं पढ़ना है जेड़ा तू कफन च भी याद करके रोना है فرمایا غازی لکھ زینب بنت علی اسیرہ شام زینب بنت علی اسیرہ شام کاغذ قلم انج زمین دے رکھیا ہے پگلا ہائیے غازی انج کیتا ہے سیدہ دا تو لا محفوظ دا وہ مالک ہے تیرے ماتم کر کے آتا ہے میں نو زینب لکھنا نہیں ہوں گا میں نے زینب لکھنا نہیں ہوں گا اے خود کر نہیں زندگی دا پتا نہیں میں تو میرے آخری ہوئے ہم میری ماما مہنا دیا ہن تو آٹے حصہ دی سترے تو آٹے اللہ پر کے سلامت رکھے تو آٹے پیک کے مان تو آٹے بھیرا من واللہ زندگی دے ممبر دی قسمے بی بی کولا گیا دن غازی لکھ میرا نام حسین آدن بہن کیڑی گل پہ کریں دے ہو میں پیادا بی بی آپ لکھائی وہ نام اپنا خدا دا حسین دی داڑی چمکے آدھی ہے جدے نال کوئی بہن یادی ہوگے اور کوئی بھی کچھ نہیں ڈیڑھ منٹ میں ہور پڑھ میں میرے والوں میں ایک غازی اعلان کر تالے لگ گئے تیاری ہو گئی عباس میرا ویر معمل تیار ہے قتل کرے گا او بندہ حبیب رضا دا جس دو محرم صدر لایا کی تھی عباس مہار نہ پیئے جی مولا غازی معمل تیار جی مولا عباس معمل تیار جی مولا اور راول پنڈی آلیا آنت محمد دی ماد مامل علی اشارہ کر کے امال بنین دا پتر دے اے پہلی قبر ہے زینب دی او کیتی مشکل نال تیارے بانجا سجا دیتے اکبر نو کرو بھوپیا نو اچھو ہاتھ نہ پلو ہاتھ نہ پلو پکڑ لو حسین نوازتہ پکڑ لو بس بھائی میں چھوڑا ممبر جڑے ماتمی حلقے دے بیٹھے تو آڑے واسطے دوائن کر لگا جنابِ عباس دی ایک دم چیخ نکل گئی ہے اچھا وین کر گیا در ہائے غریبی حسین آدن عباس دا غربت دا وین کیوں کی تائی اچھا وین کر گیا در غازی قیامت آگئی ہے سغرا معمل دے سوارے عباس میری دین معمل دے لہا غازی آدھے دے حصے دے بھران واکھو میری ماما بہناو اکبر اے نہیں آکھا سغرا لہیا بہن دے ماما نال کھلو کہ اکبر رونا شروع کی تا